ክንደይ ቀትልካ ኣይኮነን ንክንደይ ምሕረት ሂብካ ኢሎም ንጅግና ደ ሓርበኛ ይነብርን እዩ ታሪክ እዩ ዝውረስ። ሓደ እዋን ሓደ ሰብኣይ ናይ ወይኒ ሕርሻ ዋኒን ዝነበሩ ነይሩ። እዚ ወናኒ ናይ ሕርሻ ሕርሹ ኣዝዩ ስለ ዘፅልኦ ናብ ሓደ ናይ ምውዕዋዕ በዓል ሞያ ብምኻድ ናይ ወይኒ ሕርሻይ ኣዝዩ ስለ ዘፅልኣ ንክሸጦ ደልየ ኣለኹ። ስለዚ በጃኺ ዓዳጎ መታን ክረክብ መውዓውዒ ስራሕ ኣለይ። እንተኾነ ግን ኣብቲ መውዓውዒ ዝኾነ ከየግረልካን ከየወሳኽካን ኣብቲ ቦታ ሕርሻይ ዘሎ ክትሰርሓለ እዩ ዝደሊ ብምባል ይሓቶ። በዚ ድማ ይሰማምዑ። እዚ በዓል ሕርሻ ገንዘቡ ከፊሉ ንቤት ይምለስ። እቲ ኽኢላ ብድሕሪ እዚ ናብቲ ናይ ሕርሻ ቦታ ብምኻድ ብዘይ ጉድለት ንኽሉ እቲ ሕርሻ ይዕዘቦ። ብድሕሪ እዚ ኣብዚ ሰዓበ ሰሙን እቲ ኽኢላ ምውዕዋዕ ነቲ ሕርሻ ብዝምልከት ከምዚ ዝስዕብ ምውዕዋዕ ይሰርሕ። ፀሓይ ምብራቓ ብትበርቀሉ ጩራታታ ብዘይ ሓሳብ ተዕርፈሉ ክትዓርብ ከላ ድማ ጩራታታ ትእክብ ኣሎ። ብመስኮት ነዚ ናይ ሕርሻ ቦታ ክትዕዘቦን ከለኻ ነቲ ኣዳም ገዲፍዎ ዝወፀ ገነት ይዘዘኻኽረካ። ኣግራብ ናይዚ ቦታ ብንፋስ ኣብ ዝንቀሳቐስሉ ውሩይ ክኢላ ሙዚቃ ዘሰልጠኖም መንእሰያት እዮም ዝመስሉ። ወሓይዚ ናይዚ ቦታ በቲ ዘማእከሎ ምዕዋፋ ኣብቲ ቓና ገሊላ ዝውሕዝ ዝነበረ ወይኒ ዘዘኻኽረካ እዩ። መላእኽቲ በብወገኖም ዝወረድሉ ዝመስል ናይ ሕርሻ ቦታ ንመሸጣ ወሪድ ኣሎ። ክትገዝእዎ ትደልዩ በዚ ስዕብ ኣድራሻ ክትዕዘብዎ ክትዕድጉን ትኽእሉ ኢኹም ብምባል መወዓውዒ ይሰርሕ። ወናኒ ናይዚ ሕርሻ ወይኒ በዚ ስራሕ ኣዝዩ ስለ ዝተሓጐሰ ነቲ ናይ ምውዕዋዕ ስራሕ ዝሰርሓሉ ኣዝዩ ርብሑ ገንዘብ ካብ ውዕሎም ወፃኢ ይኸፍሎ። እቲ ነዚ ስራሕ ክውን ዝገበረ ኽኢላ ብርህራይ ናይቲ ወናኒ ናይ ዝሕርሻ እናተሓጐሰ ነቲ ዝተዋህቦ ገንዘብ ይቕበል። ብድሕሪ እዚ ነዊሕ እዋን ሓሊፉ ኣይተራኸቡ። ኣጋጣሚ ካብ መዓልታት ሓደ መዓልቲ ክልቲኦም ኣብ ዝተራኸቡሉ እንዳሻሂ እቲ መወዓውዒ ሰሪሕ ዝነበረ ሰብ ነቲ ዋና ናይ ዝሕርሻ ወይኒ ከመይ ኮይኑ ኢልካ ትሕርሻ ኸ ተሸይጥሎ ኢሉ ይሓቶ። ኣይ ኣይተሸጠን ይመልስ በዓል ሕርሻ። መቸም እዚ ዝመስል መወዓውዒ ሰሪሐልካ ኸበቅዕ እንተ ዘይተሸይጡ ምናልባሽ ናካ ክኾን ኣለዎ ፀገም። ኣይኮነን እቲ ቐንዲ ምኽንያት ዘይመሸጢኡ እቲ ንስኻ ዝሰራሕከያ መወዓውዒ እንድዩ ብኸመይ ይሓትት እቲ መወዓውዒ ዝሰርሐ። እቲ ብጋዜጣ ዘውፃእካየ መወዓውዒ ምስ ረኣኹ ናተይ ሕርሻ ምዃኑ ይኣመንኩን። እቲ መወዓውዒ ዝሰራሕካዮ ሒዘ ደጊማ ናብቲ እንዳ ሕርሻ ቦታ ምሪሐ እና ዞርኩ ከምቲ ንስኻ ዝፀሓፍካያ ገይረ ርአ እዩ። ሓቂኻ ኢኻ ነርካ ዝኾነ ዝተወሰኸን ዝጎደለን ሓሶት ኣይነበረን። ንነብሰይ ወቂስ እያ ስለምንታይ ክሳብ ሎሚ ከምዚ ገይረ ክሪኦ ዘይከኣልኩ ኢለ ተቆጥዐ። ኣብ መወዳእታ ግን ንስኻ ብዝሃብካኒ ሓደስቲ ዕንቲ ኣመስጊነ ነቲ ናይ ሕርሻ ቦታ መሻጥ ሓሳብ ኣቋሪፅ እየ። ብድሕሪ እዚ ገፅቲ መዋዕውዒ ዝሰርሐ ክኢላ ብሓጎስ በርሐ። ኣብ መንጎይን ኣብ መንጎኻን ዘሎ ፍልሊ ርኢኻዮ ዶ? እዚ ዝረኣናዮ ቦታ ዘይኮነስ ኣረኣያና ኣይተፈላለዩ። ዝረኣናዮ ቦታ ሓደ እዩ ነይሩ፣ ንኽልትና ዝፈላለየና ግን ኣረኣያና። ንስኻ ኣብ ሕርሻኻ ዘሎ ጎደሎ ጥራይ ኢኻ ትርኢ ነርካ፣ ኣነ ግና ኣብዚ ሕርሻ ዘሎ ፅቡቕ ነገራት የርኢ ይብሎ። ሓቂኻ ኣለኻ፣ እቲ ወሓዚ ሩባ ብዙሕ ግዜ የርእ እዩ። እንተኾነ ነቲ ናብኡ ዝነበረ ደርሆማይ ኣይስተፋሃልኩለን፣ ፅበቐን ድማ የድነቕኩ። እቲ ግራቡን ብዙሕ እዋን ተዓዚበ እየ። ብንፋስ ክንቀሳቐስ ከሎ ዘለዎ ፅባቐ ግን ኣይስተፋሃልኩሎን። ኣብ ትሕቲ ግራብ ናይቲ ሕርሻ እውን ብዙሕ ግዜ ጥሊለ እየ። እንተኾነ ናይ ፀሓይ ጩራታትን መልክዖ ምን ከስተውዕለሎም ኣይከኣልኩን። ኣነ ዝሪኦ ዝነበርኩ ነቲ ሕርሻ ዘውፃኣሉ ዝነበርኩ ናይ ሓለዋን ካልእን ገንዘብ ጥራይ እዩ። ንዓይ ዝረኣየኒ ዝነበረ እዚ እዩ። ንዓይቲ ቦታ ናይ ኣትክልቲ ሕርሻ ቦታ ጥራይ ነይሩ፣ ንዓኻ ግን ናይ ህይወትን ሓጎስን ቦታ ኮይኑ ኣነት ዝረግፍ ኣቁፅልቲ ጥራይ ዝርኢ ነይረ። ንስኻ ግን እቶም ብንፋስ ዝወዛውዙን ምዕሩጋት ኣቁፅልትን ኣርኢኻኒ። ኣነ በቶም ዝነቐፁ ግራብ ክበሳጮ፣ ንስኻ ግን ካብኦም ሓጎስ ኣመንጭኻ።
أب عالمكو حدش عين مبر حدش نقر إلا بمبال اتغيلا موعو عينة تبع الحرشة يمن لسألو وعيني فلالين أيكونان يبل كيلات موعو عي دو كبلونا فتنا فللينا دو الناس تعزمنا لبوتاي أب هيوت كينكا موت كترقنا موت كينكا هيوت كترقني فلالي نحاك أزو موت سماعتات قدسون بحقوس بريهو سلامنتا يمتسوا عموزي تشلطو مخنياتو أموت كوينو منهي وصل زرئيوا اتزولو سقعين مكارانا يرأيو مني نعوام زرأيو من تبتحر إزرو خبوات أقان كبرني اسكا عبدي أبرهالي يحطي تونا نحرشا حانا نقر أب حقوس كينكا ناب حزم كينكا كتريو يفلالي أبرهام كينكا ناب تسألمات كينكا كتعزب كلاقوم في اللي علوه اتفل اللي يا بتريو ليكونا سابت عين خان لبونا خاني قد حدا نقرا الزخاخير كاني حدا فلاتي ايالو كل قزي انا خاب سراحة تفنيس كان نقزا خيط كله نسو قن كاب سراحة بكند نقزا زخيط نابن دابار وين ابقى لزم ماسي اللي بوتا تراي زخيط ازي تقبارات زي كل قزي مستدقا قم حدا معلتي تبعي له سلام انتهي خا مشت كاب سراحة بكند نقزا خا نابارات انكالق تمسي اللي انتو وطس إلي حتو قزاي سلزز لعني بجا خيلك إلي من اللي سالي يقر مكاي دحر قالوا معالتات حبيرنا نقزونا خي أب قزو تصنحونا دوكو ورك إمز مصرو بعالت بيتونا الزيات حتى نوح للتنع التحزا قزا أزيز مستين يرو ناي نبرتا تحزا تغاقمان كي إلا تازح لفود أمبر بينا السرعة تنز دردرتو ناي مسل زغربت لنا موقبون تقرب كاخي بالعكيان كالخا بكرار بوتراي عزيز مستدي انتايو ابزغزا خازت العكا إلا دقي ما حد يديهو زر أخوانا غير كنقرو خلوخو بزعبا غزو زنقرو زنبور كي مسلون نسو غزو دا أمبر عب غزونا وشتون زولو يرايا مساح مبلع دا أمبر مساح كدالو خلو زحال فور الديمن مستقرب دمان مقراتو خدن قاي كالا غزو حدا غير يسولو كل قزي حد عينا زر رأيون زي الرأيون يلا كريون عيد اللي بزن ود خمزين كويو نحنا سلجونا تسفى زي الرأيون اتم خنيات على الرأيون نحنا ان مررلون زي سلجونا زي سألعنا ينقزانا كالوت مزرئيو بيت عمي فتوه يهرفو دم نحنا قدولون انتاتات النوت سألو نسوم زي ما يدرسلو نحنا باشمر نزنتلو نسوم وداس يزنبولو معنا فقي عزب لنا كالقوت قناي حرفوه اتفل اللي عبتنا قرني ايكونان اتفل اللي عبر رأياناي بزاحت سبحة دار ما تسعمدتو ما تسلجوهم ويد ما زسلجوهم ناي بحاكي زسلجو ما تسعمد تسلزلوهم ده مسلكم اتمالسي اي مسلن ننكوهون تسفاي قبر مخنياتو تسعقمو من تزرئيلو قبابي عبقوز امزرئي وانتايو كابت زحرقن زحزنن زسلتون سلامتا يم دس زبلن زحقوسن بهاتا زفترن كريو زي فتنو بجاخا قرفنا حدار حداري قوال دما قواله بيت تقوي تلك هادما كلا اودات لومي إيلوم سل ازريو كويم ورا غالا غالي امسي نسوم زي رأيوو بلج عمت سامتوم كالق سبريو كاكواشم كجمر كلو اتتا رأيووم زي فلت بلج عمت سامتوم كرأي مجمر أبيخي أبيت أنا حكي أنت هيستخدم كي يزلخ كحلق خانتاي كدانكي قال ملا يجمر لكا كم زي أيلو مي منعور أمز من لسو بالو انقعنا بال إذا نحنا ننعق أمت سامتنا ويتا نحنا ننعق أمت سامتنا كال أوتك من تقولنا مسدليو كاب كان خبران كان ودسان كان كباطر لنا نجمر كالو قنا ناحد عدنا نوودا دسن تطبق خنر نفتا كبرات تغتات التمر ابنا نلوم معالتي مهاريت كد كواني عيلة زقمت كوا تصحفتي زي آنيرا نابخم زبل كوا تورقوا من أغراب فنان قبرت نسائي أبكال اوهان بخالق مهار فيديوتات كمن الراخة برقص انيا نلوم معالتي أبزغ أخلا ناي سلام وسن ناي زلو معالتي أبزلو خمخونو الكوميتسوا باي باي